یہ نالا ہے، نالے چ کتنی لگی ہے جی بھنگ۔ یہ صرف ہر اس جگہ پر نہیں ہے، اگر تساں اس سائیڈ پر تکو، یہ دیکھو ادھر ہی بھنگ ہے۔ او اس جی نظر تساں جانی ہے نا، سارے پاسے جناب بھنگ ہی بھنگ۔ گاؤں نے اندر جیہڑا نا بھنگ کافی زیادہ ہے، تو اساں بھنگی ہاں۔ اساں کدے بھنگ شنگ نہیں پیتی، اساں کی بھنگ۔ رضا صاحب نے پراپر املی آلو بخارے کا شربت پلایا۔ گرمی، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ گرمی جو انتہا پہ پڑی ہے، ٹھیک ہے، ایک یہ ہمیں ڈی ہائیڈریشن کے لیے بہت بیسٹ چیز ہے، ٹھیک ہے۔ انہوں نے کیا مقصد سی؟ یہ گل ہے، اڈا اساں پیسہ لایا۔ اتھا مال ڈنگر بننے سن۔ تساں یقین کرو کہ جیہڑی بلڈنگ ہے نا، بالکل تیار ہونے پر گئی سی۔ تکنے سو رنگ شنگ بھی ہوئی ہے، اندر پتھر شتھر تقریباً لگے آ۔ نہیں ہے نا، اج دھپ اتنی تیز ہے نا اس ٹائم، اساں کی لفظاں نال دسی سکنا، اگ لگی ہے اس ٹائم سارے پاسے اس ٹائم۔ تکنے سو ٹمپریچر جناب اج 38۔ السلام علیکم جی، کیا حال ہے سارے نا؟ ٹھیک ٹھاک ہو؟ میں حسن اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل چکسوال ٹی وی آفیشل۔ ماشاءاللہ جی جناب، تکنے سو اس ٹائم اساں موجود ہاں جی اپنے گھراں نے باہر روڈ پر، اور یقین کرو کہ جیہڑی گرمی ہے نا اج اتنی تیز ہے نا کہ اس ٹائم جیہڑی دھپ پئی رہی ہے، مطلب لگنا جیہڑی اس نی جلد ہے نا، اس کی اگ لگی ہوئی ہے۔ سو باقی تکو اتھے جناب، یہ کہ یہ نالا ہے، نالے چ کتنی لگی جی بھنگ۔ لوگ بھنگے سے ترسنے نا، پر اساں نے پیسہ اتھے جناب سمجھی کنو بھنگے نی فصل لگی ہے پوری جناب، تک اس کنے بھنگ لگی ہے۔ یہ صرف ہر اس جگہ پر نہیں ہے، اگر تساں اس سائیڈ پر تکو، یہ دیکھو ادھر ہی بھنگ ہے۔ او اس جی نظر تساں جانی ہے نا، سارے پاسے جناب بھنگ ہی بھنگ لگی ہے۔ اور یہ نہ سوچیا کہ اساں نے گاؤں نے اندر جیہڑا نا بھنگ کافی زیادہ ہے تو اساں بھنگی ہاں۔ اساں کدے بھنگ شنگ نہیں پیتی، اساں کی بھنگے نا کوئی نہیں ایڈا پتہ، ٹھیک ہے۔ سو باقی جناب، اساں چکسواری بازار، ٹھیک ہے، پر اس سے پہلے پہلے جیہڑے بھین بھرا اساں چینل پر نویں آئے ہو، چینل کی سبسکرائب کری کنو تے شروع کرنے آں جناب مزیدار جا ولاگ۔ 70 اساں جناب ریڈی ہے، اور اساں جناب تک اس کو اج فل ریڈی شیڈی ہوئے ہوئے ہاں، اور اج جناب اساں ہے کہ کیاں نا کوئی چینجنگ کیتی جائے جناب، کالی سوٹ جیہڑا اساں لایا ہوا چٹا سوٹ۔ تو اگر تساں ماڑے پرانے ویور ہو، تساں کی پتہ ہی ہوسی، میں زیادہ تقریباً اپنے جیہڑے نا ولاگ نے اندر زیادہ میں کالے سوٹ ہی لگے ہونے۔ سو باقی موٹر سائیکل وغیرہ اساں ریڈی ہے، موٹر سائیکل کر رہے ہیں جی سٹارٹ۔ بسم اللہ۔ اوئے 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 اوئے۔ گر پے اسی۔ شکر ہے سٹارٹ ہی ٹری نہیں پیا، ٹری پینا تو وہ پار جی دیوار نے پٹکار لگا ہے۔ اور اساں جیہڑے انا للہ نا، وہ اتھے ہی جائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تو جناب موٹر سائیکل سن ہوئی گیا سٹارٹ۔ بابا ٹکر نہیں مارنی، ٹکر نہیں مارنی، ٹکر نہیں مارنی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ باقی جناب جلنے آں چکسواری بازار والے پاسے، پھر سن ملتے ہیں۔ جی ویورز، یقین کرو کہ اس ٹائم اتنی تیز جیہڑا نا گرم ہوا چلن لگی ہوئی ہے نا، میں تساں دسی نہ سکنا۔ اساں کچھ ٹائم پہلے جیہڑا پنجاب نی طرف جانے ہونے ساں نا گرمیاں وچ، پنجاب وچ جناب یہ ہوا چلنی ہونی سی ہے کہ پتہ لگنا کہ جلد جیہڑی ہے نا اساں کی سڑن لگی ہوئی ہے، اتنی تیز جناب ہوا چلن لگی ہے۔ تو باقی تکنے سو اپنی روڈ پر اساں جائی رہے ہیں چکسواری بازار نی سائیڈ پر، پر یقین کرو کہ میں نا اس ٹائم سفر کرنا نا موٹر سائیکل پر خاص کر تے بہت مشکل ہے۔ گڈی پر تاں سفر کرو جس اے سی لگے ہے، جس اے سی نہیں چلنا، پھر گھر بیٹھے رہو، نہانے دھونے رہو، ستے رہو، وہ ٹھیک ہے۔ سفر کرنا بے وقوفی ہے۔ میں نے برو لوگ آخنے رہے کہ جناب تساں موٹر سائیکل چلنے، ولاگنگ کرنے رہنے ہو، ٹھیک ہے، ایک ہتھے نال تساں موٹر سائیکل چلانے رہنے ہو، چیز غلط ہے۔ میں نا جناب، تساں بانے تے ٹھیک ہو کیاں کہ ایک ہتھے نال موٹر سائیکل چلانا جیہڑا نا خطرہ ہونا ہے، ٹھیک ہے۔ اور تساں پتہ کہ پاکستانی کچھ بھی کری سکنے، ٹھیک ہے، پاکستانی بڑا کچھ کری سکنے نے، کہ ایک ہتھے نال موٹر سائیکل نہیں چلائی سکنے، بہت سادی ہو جی۔ ہاں جی جناب، بالکل تکی سکنے، دکاناں پر ہن آئی گئے ہاں اور ٹائم ہوئی رہیا جناب اس ٹائم کوئی 12 بجے نے۔ ویسے حسنین صاحب دکاناں پر آئے ہونے، دکان کھلی ہونی ہے۔ اج چابی اساں کول سی، اساں تقریباً کھلی ہے کتنے بجے؟ 10:30 بجے۔ 10:30 بجے تقریباً اساں جاگنے اور ریڈی شیڈی ہوئی تے کیا ٹائم ہویا ہن جی؟ 11:30 بجے دکاناں پجی ہیں فائنلی۔ رضا صاحب، کیا حال ہے؟ شکر اللہ کا سر۔ کیا کہہ رہی ہے گرمی؟ گرمی بس یہی کہہ رہی ہے، میں ہی میں ہوں۔ باقی کچھ نہیں، صرف میں ہی میں ہوں۔ میں ہی میں ہوں۔ واہ جی واہ۔ میں انہوں آخیا بھی ہے، کیا ہے گرمی؟ اپنی برائٹنس کو تھوڑا کم کرو یار۔ وہ برائٹنس کم نہیں کرتی۔ رنگ کالا ہو رہا ہے۔ پر جیڑا سیزن ہن چلن لگے نا گرمیاں نا، جی، جی۔ مینوں شک ہے پریزاد 2 میرے پر بننا۔ ہیں؟ پریزاد 2 میرے پر بننا ہے۔ واہ جی واہ۔ ایک اور شاعر سن چکسواری پیدا ہوئی سی، پریزاد واہ۔ یہ گل ہے؟ بالکل۔ گڈ ہو گیا جی، گڈ ہو گیا۔ یہ گرمی چل رہی ہے۔ گرمی ہو، ظاہری گل ہے، پھر سمجھ نہیں کرو، سارا دن نا اس باہر جی کھلی رہو تو پہ۔ پریزاد بن جاتا۔ ہاں۔ فیمس۔ بس۔ جیسا کہ آپ کو پتا ہے کہ شاپ اوپن ہو چکی ہے اور یہ ہمارے اونر شاپ کے صفائی کے لیے، کاشف صاحب کیا کہہ رہے ہیں؟ یہ ہم صفائی کر رہے ہیں، یہ دیکھیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ناظرین، کچھ لوگوں کے پیر بہت زیادہ گندے ہوتے ہیں، پیر اپنے صاف نہیں کرتے اور وہ یہ بھی ایسے گندا کر دیتے ہیں۔ کاشف صاحب، آپ تو پروفیشنلسٹ ہیں۔ اس کام میں۔ جی، بالکل۔ یہ جو باہر روڈیں نظر آ رہی ہیں، یہ میں صاف کرتا ہوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، یہ اپنی ڈیوٹی کے یعنی واقعی پابند ہیں۔ بالکل۔ ٹھیک ہو گیا۔ صبح صبح آتا ہوں، نماز پڑھ کر یہ سارا صاف کرتا ہوں۔ قاضی صاحب، گرمی بہت زیادہ ہے، ٹھیک ہے۔ میں نے کہا صبح صبح کا ٹائم ہے، ٹھیک ہے، کچھ ٹھنڈا بھی ہو جائے تو پھر آپ کو بتاتے ہیں۔ بس 1 منٹ اور پھر ہم صبح کی شروعات، ہاں، 1 منٹ اور 5 سیکنڈ، پھر ہم صبح کی شروعات کچھ ٹھنڈے سے کرتے ہیں، کیونکہ گرمی ہے کافی زیادہ باہر۔ قاضی صاحب کیا کہتے ہیں؟ بالکل، بالکل۔ بہت، بہت زیادہ گرمی۔ بہت زیادہ گرمی ہے۔ شدید، اس کو کہتے ہیں شدید گرمی۔ قاضی صاحب ماشاءاللہ بڑے پروفیشنلسٹ ہو گئے ہیں آپ تو۔ بالکل۔ یہ آپ کی کرم نوازی ہے، آپ میرے استاد ہیں۔ واہ۔ یہ صفائی نصف ایمان ہے سر۔ نصف ایمان۔ اس میں کوئی جھجک نہیں والی بات ہے۔ بالکل، یہ بات۔ جی، آپ نے صاف کر دے، اس نے یہ بھی تھوڑا ماڑا موٹا کر لیا۔ بالکل۔ وہ دیکھیں سر۔ واؤ، واؤ، ویلکم، ویلکم۔ صبح کی شروعات ٹھنڈے ٹھنڈے سے۔ وعلیکم السلام۔ یہ آ گئے جی سر، صبح کی شروعات ہو گئی ہماری ٹھنڈے ٹھنڈے سے۔ آپ تکو ہاں، صبح صبح، صبح صبح نہیں، خیر، دوپہر ہوئی گئی ہے۔ ویسے میں اکثر دسنا ہونا کہ جسلے تساں جاگنے نا، تساں نی صبح اسے ویلے ہونی ہے۔ بھاویں تساں 1 بجے جاگو، بھاویں جاگو 2 بجے، ایہہ گل ہے دن نی۔ بالکل، بالکل، یہ بات۔ تساں نی گڈ مارننگ اسے ویلے ہونی ہے۔ میری گڈ مارننگ ہو چکی ہے۔ تساں نی ہو چکی ہے نا؟ چلو ٹھیک ہے۔ اساں جناب گڈ مارننگ ہے اور صبح صبح جناب تکو ہاں، اے جناب، حسنین بھائی۔ آلو بخارے نا، املی آلو بخارے نا شربت۔ زندگی میں پہلی بار صاحب نے املی آلو بخارے کا شربت پلایا۔ پراپر، پہلی بار۔ اچانک، وہ بھی اچانک۔ بڑا افسوس کی گل ہے ویسے۔ اچانک رضا صاحب نے پراپر املی آلو بخارے کا شربت پلایا۔ گرمی، ٹھیک ہے۔ گرمی جو انتہا پہ پڑ رہی ہے، ٹھیک ہے، ایک یہ ہمیں ڈی ہائیڈریشن کے لیے بہت بیسٹ چیز ہے، ٹھیک ہے، ہمیں ڈی ہائیڈریٹ نہیں ہونے دیتا۔ ایک بات، دوسری ہے اس میں جو تخم ملنگا آپ کو نظر آ رہا ہے سر، یہ بھی ہمارے لیے بہت بہترین چیز ہے۔ یہ تخم ملنگا ہے، یہ کیا لسی تو ملنگا کا، ملنگا کا بھائی ہے؟ لگدا تے نہیں ویسے۔ لسی تو ملنگا بھی کالا ہوا ہے، یہ بھی کالا ہوا ہے۔ یہ چٹا چٹا کیا ہے سر؟ اے بال کرنا پڑا ہے اس میں۔ پھر ٹھیک ہے۔ پھر ٹھیک ہے۔ تو کون جی ہے، کون؟ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے۔ زبردست، زبردست۔ کیسا لگا؟ آؤٹ کلاس۔ ہائے، لگنا سواد آیا۔ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھرا، جناب تکنے سو، اگے میں چکسواری بازار ساں اور اچانک میں کدھر آئی گیا۔ اچانک جناب اساں آں رمیز بھائی نال۔ رمیز بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام جناب، ٹھیک ہو؟ رمیز بھائی جناب، اج اساں نے چکسواری چ نیو سٹی نی کوریج کرنی ہے ماڑی۔ ویسے تے کنیلی رہنے نے، زیادہ تر کنیلی نی ویڈیو اساں لانے رہنے، بعد چکسواری آئے ہو۔ کیسا لگا چکسواری چ؟ بہت مزہ آیا، خوشی ہوئی ہے، لیکن ایک چیز جیڑی ہے نا، اساں نوٹ کیتی ہے اتھے اچھی کہ ہن تساں دسو، میں تے نہ دسنا۔ اے تساں صحیح کری ڈیٹیل نال دسو، اساں جیڑی جگہ آئے ہاں نا، اے او تکی تے تھوڑا جہا ایاں مایوسی ہونی ہے۔ باقی تساں خود دسو۔ جناب تکو ہاں، اساں اس ٹائم آئے جی نیو سٹی ایک کالج ہے، عوام نا جناب اتھے کروڑاں روپیے لگے۔ بالکل جی۔ ٹھیک ہے، تے کسے کنے ہن جیڑا کروڑاں روپیے عوام نے خون پسینہ نی کمائی ہے، جیڑا ٹیکس دینی ہے، اس تو بعد جناب پھر کالجاں نی حال ہووے، میں نا پھر تے بنانے نا کیا مقصد سی؟ یہ گل ہے، ایڈا پیسہ لایا۔ اتھا مال ڈنگر بننے سن۔ تساں یقین کرو کہ جیڑی بلڈنگ ہے نا، بالکل تیار ہونے پر گئی سی۔ تکنے سو رنگ شنگ بھی ہوئی ہے، اندر پتھر شتھر تقریباً لگے آ، اینڈ نا کم رہی گیا سی۔ جتنا خرچہ اس نے پوری بلڈنگ پر ہویا نا، اتنا کدے کسے غریباں کی جائی گیا نا، چھپر بنائی دینی ہونا تے پورا چکسواری نا ایریا جتنے بھی بندے سن مالا ڈنگر والے، اس کی دعا دینا، گھر کرے اپنے ڈنگر بننا، اتھے اچھی کرنا بننا۔ یہ گل ہے، یہ گل ہے۔ سو باقی جناب رمیز بھائی اس نی کوریج کرن، ٹھیک ہے۔ تے اساں جناب ایک ویڈیو بناساں اتھے الگ جی، لادی ویڈیو سی اس بلڈنگ نی، کہ کافی ٹائم تو کوئی دوست احباب آنے سن، اس نے ویڈیو بناؤ اس نی، کہ میں کچھ ٹائم پہلے جناب ویڈیو بنائی سی ہے، اتھے تے میں مینشن کیتا سی کہ چکسواری نے اندر ایک بھوت بنگلہ ہے۔ تے پھر کافی سارے دوستاں میں رابطہ کیتا سی کہ چکسواری نے اندر بھوت بنگلہ کیڑی جگہ پر ہے۔ تے پھر میں نے دسیا سی نیو سٹی نے سانے کالج سی ہے۔ مہینے تقریباً میں سوچی رہیا ساں، رمیز بھائی نے وجہ جناب اساں بھی اتھاں آئے آں، اس جگہ نی ویڈیو بناسی۔ ثواب بنی گیا، بالکل ٹھیک ہے۔ تے سو باقی جلی تکنے آں، پھر اگے کیا کچھ سین ہے۔ ہاں جی، ماڑے بھینو تے ماڑے بھرا، جناب تکنے سو اس ٹائم اساں واپس آئی گئے جی اپنے گھر۔ ٹھیک ہے، سو گھر نمبر اساں موجود ہیں، جس اپنا ولاگ اساں سٹارٹ کیتا سی ہے، اس جگہ پر پھر مڑ تے گئے آں۔ جناب، اساں چکسواری بازار، اور یقین کرو کہ جیڑی گرمی ہے نا، اج دھپ اتنی تیز ہے نا، اس ٹائم اساں کی لگنا دسی سکنا، اگ لگی ہے، یقین کرو سارے پاسے اس ٹائم۔ سو باقی تساں تکو ٹیمپریچر جناب اج کیا ہے؟ اوئے ہوئے، سو باقی جناب تکنے سو ٹمپریچر جناب اج ہے 38۔ او یقین کرو جیہڑی دھپ ہے نا، او اتنی تیز ہے نا، میں تساں کی دسی نہ سکنا۔ گرم ہوا جناب چلنی پئی ہے، لگے جناب سارے پاسے۔ باقی جلنے آں جناب سواری بازار، اور باقی جیہڑے کم کاج ہن، او کی کرنے آں۔ سب توں پہلے شاپ پر، تساں کیا کیا کچھ سین ہے۔ ہاں جی، ماڑے بھیناں تے ماڑے بھرا جناب، تکنے سو اس ٹائم اساں آئی گئے جی چکسواری بازار اپنی شاپ پر، اور ذیشان صاحب اساں نال موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے شریکو؟ ٹھیک ٹھاک؟ بڑے لازم۔ فٹ فاٹ۔ کیا ہویا؟ اتنی گرمی ہے نا۔ ہاں، اللہ جی۔ ماڑا جی چساں نے چساں۔ گرمی نال چساں ہیں؟ قسم۔ واہ جی واہ۔ دھواں کناں چ نکلی گیا۔ اگے اساں دسیا نا کہ جناب گرمی جیہڑی اس نے اتھے کافی زیادہ پئی رہی ہے، تو کوئی ذیشان صاحب بھی ہویا کہ جی گرمی ہے نا، نہیں ہے، نہیں، بہت زیادہ گرمی ہے۔ سو باقی ذیشان صاحب چلو جلنا، اساں پوری چکسواری بازاروں پھیری آنا، جلنا، اچھا جلنا، میں کیا، ٹھیک ہے، چلو چلیے۔ ماڑا بھرا کوئی چکسواری ہے، پھری پھری لا تکو ساڑی کیا آئی ہے، تے جلنا پھرنے مارے۔ اس ساڑی چکسواری ہے کیا اتھے پھراں؟ کیا اتھے؟ اتھے کچھ نہیں۔ تے پھر؟ کم تے کرنے پینے نا بھائی، کم کرساں جی۔ میں کیا جلنا وا، میں کیا جلنے آں جناب، پھر تساں جلی تے پھر ملاقات کرنے۔ ہاں جی ذیشان صاحب، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو؟ زیادہ ٹائم نہیں لگا؟ ہاں یار، ہیں؟ اے پلازے نے تکو شامیں کرتے ہیں، بڑا واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ اساں کہیا جناب پار لائٹ بینک ہے جو واپس ادھروں آیا۔ ہن کیا موڈ ہے؟ کیا موڈ ہے آپ کا؟ میرا تو موڈ ہے کوئی چائے پینے کا۔ بس، اگے ہی رنگ ساڑے تک پی پی چاہ نال حالات ہوئے نے ساڑے، اپنی نال چاہ پلانے چلو۔ چائے دوائی سمجھی میں، چاہ چل دوائی۔ وہ پھر وچ ہو۔ چلیے۔ وچ ہو۔ شدید گرمی چاہ پینے جنے آں۔ ہاں۔ ہن تو بازار سنسان ہویا نہیں تے کیا نا، عوام بہت گھٹ ہی پھرنے لگی ہے۔ یہ گل ہے، عوام بھی ستی ہے گھر۔ پاگل ہوئی ہے عوام۔ ہاں، گرمی چ۔